مرحبا أعزائي الطلاب، أهلا وسهلا بكم بدرس جديد من دروس الصف السادس الإعدادي. بعدنا بالوحدة السابعة وهذا آخر درس من الوحدة السابعة. وصلنا إلى الدرس العاشر Using the library، استخدام المكتبة. Read the text and choose the best title، اقرأ النص واختر أفضل عنوان. How to pass your exam، هنا نعطينا بي a new career، مهنة جديدة. زين خلونا نقرأ ونترجم. Working in a bank، العمل في المصرف. When I left school، عندما أغادر أو حالما أغادر المدرسة، I started working for a bank، بدأت بالعمل في مصرف. I gave people information، أعطي للناس معلومات. About their accounts، عن حساباتهم. And cashed checks، cashed checks بمعنى الشيكات المصروفة. I enjoyed it for a while، استمتعت for a while يعني لفترة. But then I decided it wasn't what I wanted to do for the rest of my life. بعدها أنا قررت إنه هو لم يكن الشيء الذي wanted يعني اللي أنا ردته. Wanted to do يعني اللي ردت أسوي، ما أردت أن أعمله. For the rest of my life، لبقية حياتي. I had this idea that I would quit like a job، اللي ردت أستقيل من هذا العمل. Which involved traveling، الذي ينطوي على السفر. However، كيفما، I didn't know what sorts of jobs there were، لم أكن أعرف ما نوع العمل هناك. Or what I needed to study، أو ماذا أحتاج أن أدرس. So I started coming to the central library، لذلك أني started، بدأت بالقدوم إلى المكتبة المركزية في بغداد regularly، بشكل دائمي. To look for information، حتى أبحث على معلومات. That might help me، اللي ممكن تساعدني. I was astounded، أنا كنت مذهول. By the help that is available to people like me، كنت مذهول بالمساعدة الموجودة لأناس مثلي. The library has a range of information for people who are looking for the right career. The library المكتبة has فيها range of information، يعني مجموعة من المعلومات للناس who are looking for، اللي هي تبحث عن المهنة الصحيحة. Firstly، بالبداية، there is whole selection of books about different careers، هناك كل الكتب المختارة عن مختلف المهن. They describe the various jobs، هم يصفون أعمال مختلفة. And also tell you، أيضا يقول لك، what skills or qualification، ما هي المهارات و qualification or qualifications يعني مؤهلات. skills قلنا مهارات، و qualifications هي مؤهلات. you need to do them، تحتاج انه تفعلها. I've been taking a different book out each week، يعني معتاد على take out يعني اخذ different book، كتب مختلفة كل اسبوع. It's really interesting، فعلا ممتعة. A lot of the time we only think about the jobs، الكثير من الوقت واحنا نفكر عن الجوبس يعني اعمال. That we often hear about، اللي غالبا ما نسمع عنها. But there are so many unusual jobs around، لكن هناك كان الكثير من الاعمال الغير معتاد عليها بالارجاء. And with the new technology، مع التكنولوجيا الحديثة، new jobs are appearing، اعمال تظهر. All the time، كل الوقت. There are also books، هناك الكثير من الكتب. With advice، مع نصائح. On how to find a job، كيف أجد عملا. Vacancies بمعنى شاغر، يعني عمل شاغر. And also how to prepare for and get through interviews، وأيضا how to prepare، كيف أرتب
lead and get through interview يعني get through عبر الانترفيوز بمعنى المقابلات يعني مقابلات على مود العمل شلون يتخطاها. I've learned a lot about how important body language وأنا تعلمت كيف إنه body language يعني لغة الجسد كيف هي مهمة is in an interview بالمقابلة and also how to look business like كيف أبدو business like بمعنى عملي كيف أبدو عملي شخص عملي أو جدي. They explain how to write a good CV too أيضا شرحوا كيف أكتب CV. A CV هو السيرة الذاتية which is really important اللي هي جدا مهمة. If I need to learn new things or take extra qualifications إذا أردت أن أتعلم شيء جديد أو take أخذ extra qualifications مؤهلات أضافية I can get information about classes أستطيع أن أحصل على معلومات عن الدروس at the library بالمكتبة too أيضا They have some school and college عندهم بعض المدارس والكليات catalogs catalogs بمعنى كتالوجات للجامعات والمدارس and there are computers وهناك كمبيوترات where I can look for information المكان اللي أستطيع look for أن أبحث عن معلومات about evening and summer classes عن دروس مسائية وصيفية I hadn't realized there لم أدرك هناك where so many different things هناك الكثير من الأشياء I could study يعني بإمكاني أن أدرسها since I want to travel منذ أن أرد حتى يعني هو لم يكن يعرف حتى I want to travel أردت السفر I'm sure I'll need better language skills بأني متأكد بأني سوف أحتاج إلى مهارة اللغة So I definitely needed to improve my English أنا حتما أحتاج أن أطور نفسي باللغة الإنجليزية And maybe learn another language وربما تعلم لغة أخرى أيضا In addition to information about the classes بالإضافة إلى المعلومات عن الدروس The library also has a lot of its own materials to help me والمكتبة أيضا لديها الكثير من الأدوات مالتها حتى help me تساعدني to do this حتى أعمل هذا It has books in English. عندها كتب باللغة الإنجليزية and also lets you borrow DVDs. بإمكانك إنه أو تدعك إنه تستعير DVDs with language learning and exercise. بتعلم اللغة و exercise تمارين. They have information about language. عندهم معلومات عن اللغة. Language test. يعني امتحانات اللغة and practice books وكتب تسوي بها ممارسة للغة to help prepare for examinations حتى تهيئك للإكزامينيشن if you did qualifications إذا ردت مؤهلات زين بقعدنا آخر paragraph another important section at the library Another important section, section بمعنى قسم. إذن قسم الآخر المهم بالمكتبة at the library is its daily selection of newspapers. هو قسم newspapers هي الجرائد and magazines المجلات. I look through these to find job offers. أنا كنت أنظر من خلالها حتى أجد عمل offers يعني اللي يعرضون العمل because it's good to know what jobs are available لأنه من الجيد معرفة ما هي الأعمال الموجودة I also look at interesting job sites أنا أيضا كنت أنظر إلى interesting job الأعمال اللي تكون يعني تثير الاهتمام مواقع طبعا job sites مواقع العمل on the internet على الانترنت
The librarian, the librarians have told me, librarian بمعنى أمين المكتبة, هنا أمناء المكتبة, have told me how to get information about companies, كيف بإمكاني الحصول على معلومات عن الشركات. I can find out, بإمكاني اكتشاف أو إيجاد, where they are, أينهم, what they do, ماذا يفعلون, and how big they are. How big يعني مقدار الكبر مال companies المقصود الشركات. This will be useful information. رح يكون معلومات هذه رح تكون معلومات مفيدة. When I decide to apply for a new job, عندما أقرر أن أقدم على عمل جديد. I'm sure all this research will pay off and وأنا sure متأكد إنه هذا research يعني البحث will pay off يعني راح يتم الدفع له. And that one day, واحد الأيام, I will have my dream job, راح أحصل على عمل أحلامي. And it will all be thank to the library, راح يكون الشكر كله إلى المكتبة. زين, إحنا عندنا مجموعة من الأسئلة, هاي الأسئلة مهمة. Number one, when the writer left the school, he started working for a bank or a library. عندما تخرج الكاتب, اوكي هنا خطأ املائي, من المدرسة, بدأ في العمل في المصرف, بدأ ب a bank في المصرف. Number two, when the writer was working in a bank, عندما كان يعمل في البنك في المصرف, he gave people information about, كان يعطي معلومات للناس حوله, their accounts and cash checks, كان يعطي معلومات عن حساباتهم وصرف الصكوك. زين, طبعا اما يجيكم فراغ او يجيكم true او false يعني صح وخطا, او يجيكم فراغات. اذا فراغات فهذا الجواب مالت المكتوب بالاسود, واذا true false نكتب true. ثالثا, the writer enjoyed his job in a bank for a while, استمتع الكاتب بوظيفته بالبنك لفترة قصيرة, for a while لفترة قصيرة, طبعا الجواب true, بالبداية كان راضي بكونه يشتغل بالمصرف. Why did the writer leave his job in a bank? لماذا ترك الكاتب وظيفته في المصرف؟ Because it wasn't what he wanted to do, لأن هو ليس هذا الشيء الذي يريد أن يفعله, for the rest of his life, لبقية حياته, مو هذا العمل اللي يريد يعمل به لبقية حياته. زين, سؤال, why did the writer start coming to the central library of Baghdad, لماذا بدأ الكاتب القدوم إلى مكتبة بغداد المركزية, to look for information, للبحث عن معلومات, that might help him to find a job, اللي تساعده بإيجاد وظيفة, which involved traveling, أيضا بالحصول, traveling التي تكون بها سفر, involved traveling يعني اللي ممكن وظيفة يحصل بها على سفر. Why does the writer need to improve his English language, لماذا يحتاج الكاتب لتحسين لغته, because he'd like a job, من هو كان يرغب بعمل, that involves traveling, اللي بها سفر. فإذا أكيد إذا يريد يسافر لازم أكيد يعرف لغة اللي هي اللغة الإنجليزية. 7. The library has a range of information for people who are looking for the فراغ, right career. المكتبة لديها معلومات واسعة للناس الذين يبحثون عن الوظيفة المناسبة, right career هي وظيفة مناسبة أو مهنة مناسبة. زين, why are new jobs appearing all the time, لماذا يظهر وظائف جديدة في كل وقت, because of the new technology, بسبب التقنية الجديدة. How is the daily selection of newspapers and magazines in a library useful, كيف تكون أنواع الصحف والمجلات اليومية في المكتبة مفيدة. We can look through them, بإمكان البحث من خلالها, to find a job offers, حتى إيجاد عروض العمل. Because it's good to know, لأنه هو من الجيد, what jobs are available to know, حتى نعرف ما هي العمل أو الوظائف المتوفرة. زين, 10.
What does the whole section of books about different careers in a library describe? ماذا تصف كل أنواع الكتب في المكتبة عن الوظائف؟ They describe the various jobs and tell us. هم يصفون أنواع من العمل ويخبرونا. What skills or qualification we need to do them? ما هي المهارات والمؤهلات اللي نحتاجها من أجل الوظيفة؟ أوكي، هذا التكملة مالته بهالشكل. زين، هذا سؤال مهم. 10 سؤال مهم وهذا جوابه. زين، 11. In the library, the writer has learned a lot about how important the body language is in an interview and how to write a good CV. بالمكتبة يتعلم الكاتب كثيرا عن أهمية لغة الجسد وكيف يكتب سيرة ذاتية، يعني الأشياء اللي يتعلمها خلينا نقول الكاتب باللايبراري بالمكتبة هي the body language. Okay, how to write a CV. شلون نكتب سيرة ذاتية. 12. The writer decided to look for a new job. قرر الكاتب البحث عن وظيفة because he failed in his work. يعني هو فشل بعمله for the bank بالمصرف. False. لا، هو ما فشل كمصرفي، كشخص يعمل في المصرف، بس هو ما حب. فإذا false. 13. If you want to prove your language, إذا تريد تحسن اللغة مالتك, a library has books in English. المكتبة بها كتب باللغة الإنجليزية. And also let you وتجعلك borrow DVDs, أقراص. ممكن تستعير أقراص للغة. Learning games and exercise. تتعلم بها ألعاب وexercises تمارين. زين. 14. The writer wants to find a job in his country. يريد الكاتب أن يجد وظيفة في بلده. False. خطأ. زين. The writer has learned a lot about how body language is important in interview. تعلم الكاتب الكثير عن لغة الجسد وهي لغة مهمة في المقابلات. True or false? True. صح. زين. The writer found books about different career in library. وجد الكاتب كتب عن المهن المختلفة. الجواب هو true. The writer could get information about evening and summer classes from the librarians. False. استطاع الكاتب الحصول على معلومات حول الدراسة المسائية، يعني حول الدروس المسائية والصيفية من المكتبة. الجواب هو خطأ. زين. The library you can get information about looking for a job. في المكتبة يمكنك الحصول على معلومات حول البحث عن وظيفة ما. Such as مثل there are so many unusual jobs around. بأن هناك الكثير من الوظائف الغير الاعتيادية حولك. The library has information about language test. المكتبة تحتوي على معلومات حول اختبارات اللغة. It also has practice book to help prepare for examination if you need qualification. وأيضا تحتوي على practice books تمارين كتب تساعدك حتى تحضرك وتهيئك للامتحان if you need qualification. إذا تحتاج أو كنت بحاجة لمؤهلات. He has already applied to some companies. هو قدم مسبقا إلى بعض الشركات. طبعا false. خطأ. At the library بالمكتبة the writer can learn how to apply for jobs. تعلمنا كيف نقدم على عمل. الجواب true. صح. طبعا من هو اللي قدم؟ writer كاتب. The writer can borrow DVDs from the library. الكاتب يمكنه أن يقترض أقراص الفيديو من المكتبة. True. نعم، بإمكانه براو يقترضها. و he reads newspaper at the library to find out what's happening in the world. He reads newspapers. هو يقرأ المجلات بالمكتبة لإيجاد ماذا يحدث في العالم. False. خطأ.
What do these words mean in the text? ماذا تعني هذه الكلمات؟ عندنا number one, astounded, بمعنى بالذهول. هل هي disappointed أو surprised أو upset؟ طبعاً الجواب هي surprised، يعني مندهش أو مشدود. زين. Body language، طبعاً بقية الكلمات disappointed يعني خيبة أمل، وupset منزعج. فالجواب هو B. Body language هي لغة الجسد. هل هي how you sit and move، كيف تجلس وتتحرك، how you dress، كيف ترتدي، أو how you talk، كيف تتحدث. الجواب هو A. How you sit and move، كيف تجلس وتتحرك. زين. 3. طبعاً هذا التمرين عندكم إياه في صفحة 170 من كتاب النشاط، وأيضاً يشمل التمرين اللي أخذناه أمامكم أو الأسئلة اللي أخذناها أيضاً موجودة عندكم قسم من عدها بالكتاب صفحة 170. Number 3. Appropriately، بمعنى بشكل مناسب. In the correct way، at the right time، for the right reason. الجواب هو A. زين. Since، الجواب C. From this time، من هذا الوقت، وآلذو، بالرغم، الجواب هو since، because، بسبب، أو من أجل. طبعاً هنا حسب موقعها بالجملة، أوكي، جاي هيك معناتها. 5. Pay off. B. Bring right result، بمعنى جلب نتائج صحيحة. طبعاً pay off يعني خلينا نقول جابت فائدة، أوكي، دفع مستحقات أو دفع الدين. إذن إلى هنا ينتهي درس اليوم. شكرا لكم، وانتظرنا في درس جديد، وهذا التمرين مهم، وهاي القطعة والأسئلة اللي أخذناها أيضا مهمة. إلى هنا ينتهي درس اليوم. شكرا لكم، وانتظرني في درس جديد.